گوڑا جناب دے سامنے آئے ساتھ ملکیت گوڑا جناب زدماب سردار شوکت ایاد ستتنگ خان جو یا سواری دے فرائد سوی جناب زدماب استاد وسیم بدر استاد بدر دین مرحوم کے نوے جسم نقت جگر دی
کردے جناب عزت امام سردار شوکت ایاد خان سنتک خان جو یا اپنے گھوڑے تو خوش ہو کے 1000 روپے حوصلہ افزائی دا بے حد شکر گزار ہاں جی گھوڑا لاؤ جی شہزادا ملکیت گھوڑا جناب عزت امام سردار مقبول خان سنتک خان جو یا سواری تے فرائد سی جناب عزت امام میاں شرافت علی صاحب یہ ویڈیو آپ پنجاب رنگ یوٹیوب چینل پر دیکھ سکتے ہیں خان